ہندوانی اے دور ءَ انڈیا ءِ کہ استیں یک نماسے سندھ ءِ حکومت ءَ بیتہ۔ سندھ ءَ بیتہ، اے حکومت آئی ءَ گڑا اتکہ داں گوادر سرا قبضہ کتہ، اور ادرا ہندو زیادہ بیتگ، مسلمان کمی کم بیتہ، وت مت برات بیتہ جنگولے۔ ادا گوادر توکا 2000 سال گیش گوادر ءَ ترا یک قبرے چشیں تو نہ گندے کہ اے مردماں مڑتگاں یکے کشتگ ءَ۔ اے نے کشکا اے داں گوادر ءِ مردماں توکا کس ءَ نے۔ تو اسی نے مردم ہمشکا ادا ہندو بیتا یا کوجا بیتا یا دگری بیتا یا مسلمان، درست یکے پت مات چکا یکے رنگ بیتگا۔ تو ہمشکا گڑا آ ہمدا بیتگا، آیانی بت بیتگا، ادا ملا بندے ہمے کوہ دیما بیتگا، اشانی بت بیتگا، ہمدا اشانی پوجا پاٹ ہمدا بیتا، ہمے ڈولا اشان وتی سلسلہ کتا، اے گورانی چکر ءَ 8، 10 دکان اشانی بیتگ، منی ٹائم ءَ، منی زمانگ ءَ 8، 10 دکان ہمشانی بیتگ۔ و لہتے سیٹھ بیتگ۔ گور اداں بزاں چو براتانی ڈول ءَ بیتگاں، مسلماناں گوں ہور تور بیتگاں۔ سیٹھ بیتگاں گور، آ ناہدا بیتگاں بلوچ۔ یا دکاندار بیتگ یا مزدور، ہمے رنگ ءَ بیتگ۔ 200 سال ءَ گورانی حکومتی بیتگ بلے بزاں۔ رندا پدا کہ استیں گڑا ایران نیما اتکاں، ایرانی ءَ جتاں۔ ایرانی ءَ رند پدا محمد بن قاسم ات۔ او سندھی جتہ پدا ہمداں گوادر ءَ گوستہ شتہ۔ او اداں گوادر ءَ کئے بیتہ، سکندر اعظم، آئی ءَ بہ انڈیا جتہ ترتہ اتکہ گوادر بیتہ، گنوک بیتہ، دو گوادر ءَ داشتگی، خوش بیتہ، گل بیتہ، ہمدا پدا ہمے زرداپ ءِ ٹیم بی گوادر ءَ۔ ایشی ءَ گڑا زرداپ ءَ جا ہمے سکندر اعظم۔ زرداپ ءَ جا، زرداپ ءَ بیمار کو، سگت نہ کتے، مردم چاری میری، جلدی جلدی زرتے بولتے، بلے راہ ءَ وفات کی۔ زرداپ ءَ گوادر ءَ کشت سکندر اعظم۔ گوادر ءَ بیتا سنٹا اے، ہما وہ سنٹا بیتا۔ ہمودا کہ آ یک گنبدے ہستا وقتا۔ گنبدے دیتگا شما؟ جنبیل آئی نام ءَ، ہما اودا آخری آئی نام ءَ جنبیل، یعنی میدانی ٹکانہ بیتا، جمعہ ٹیم ءَ یک بیلے شتگ ہمودا میٹنگ کت، لوگ ہمانگو بیتا، اودا کشکم بیتا سکہ بگا، سنٹا ہما دیم، سنٹ کر کشک بیتا۔ جمعہ ٹیم ءَ گڑا اے سکہ کپتگ شتہ برزا، اشاں وت ما وتا میٹنگ کت، پرچہ بادشاہ زمانہ نہ بیتا۔ اے وت ما وتا بیتا، شن فیصلہ وت ما وتا کت، اے ڈولا کنے، آ ڈولا کنے، آ دوئی مڑتے، اے ڈولا کنے۔ جمعہ ویلے ہما گنبدا۔ آئی نام چہ جنبیل، اودا قبر نہ بیتا، ہما ٹکانہ بیتا، شن نندگے و گپ جنگے۔ میتگ ہمانگو بیتا۔ رندانی میتگ کنزان و نام کپان، کنزان و نام کپان، دا کہ ادا اتکا رستا۔ ہمودا بیتا گوادر وقتا۔ اودا تچکیا کہ استیں پدا اے زمین تچکا سر نزدیک دا کہ شتا زمین اشکی ہے۔ میدے دیما۔ میدے دیما داں کہ زمین شتہ و رستہ و داں کہ ہمے ڈول ءَ پد کم کم ءَ گورما جناں کتہ، یتکاں گورما جناں کتہ۔ مئے ٹیم ءَ ادا کسٹم ءَ بلائیں کپانی بیتہ۔ کجا کسٹم شتہ، کسٹم پروشتہ، ٹکر ٹکرے گڑا۔ مئے ٹیم ءَ ادا بلائیں جاگہ بیتگاں۔ بلے گورما پروشاں کتہ۔ سلطان ءَ وتی برات اودا مڑتاں، سلطان جتے نہ، گڑا سلطان تت اتک ایران ءَ۔ ایران ءَ پدا چاچے نبی گڑا اتک سیدھا ادا بلوچانی کرا آئے، گڑا بلوچانی کرا۔ مئے ایرانی انچو عرباں گوں نہ مڑا نا، تب بلوچانی کرا گڑا اتک سیدھا ہمودا کلات ءَ، خان کلات کرا، ہمائی کرا مدد لوٹے۔ آئی ءَ گو فی الحال انی ما وتی مدد نہ کناں، تو برو گوادر ءَ بنند، گوادر تئیگ انت۔ گوادر تئیگ انت، گوادر ءَ نند، گوادر ءَ چہ ہمودا وتی سلسلہ بکن، کم کم ءَ چنگو آنگو بکن، برو وتی جاگہ ءَ پتہ کن۔ گوادر تئیگ انت۔ گوادر کہ ایشی ءَ دات ئے، نی ظاہر ہے کہ گوادر ءِ آمدنی مامدنی نی ہمشی ءَ ما۔ گڑا ایشی ءِ زامات، نصیر خان ءِ زامات چڑت، چی ءِ لسبیلہ ءِ، جام لسبیلہ ءَ۔ آئی ءَ چارے منی آمدنی بند انت، من زاماتاں، جنک منی لوگ ءَ، بلے نی گوادر ءِ آمدنی منا نہ رسگ ءَ۔ آئی ءَ گریت، پریات کو۔ تو واجہ منا گوادر ءَ اگاں 300 چی، چینے آمدنی ہے، منا نیمے بدے۔ آئی گو من داتا گوادر۔ گوادر والی ءَ، والی بزاں، والی کار من نہ کن، نہ دات ایشی ءَ۔ ایشی ءَ 6، 7 سال دا کہ پریات چارتی نبی، گڑا آئی ءَ آواران ءِ زگریاں گوں مشورہ کو کہ منا مدد کنے گوادر واسطہ، گوادر پگر منا بدے تے من بزگاں، منا آمدنی نے۔ گڑا آئی ءَ گو بیا، گڑا اے شتاں آواران ءَ۔ آواران ءِ ہما زگریاں، ہما مستر اتاں، ہمائی ہمراہ کت اتکاں گوادر ءَ۔ اے کہ گوادر ءَ اتکاں، مئے مردم گوادر ءَ اتاں، اے مردم اتکاں مارا جنگ ءَ، گڑا منی دو پیرک ءَ، یکے کودا شمبے، یکے کودا سمائیل۔ اشاں وتی مردم زرتا اتکا کہ ما اشاں سمجھائیناں، ما بلوچ مئے جنگ چی اتکے۔ ادا والی، مپتیں والی اشکا نشتا، مارا ہچ نہ گوشی۔ بلے والی، مارا ہچ نہ گوشی، مستر ما ایں، مردم مئے کرا ونت کائیں۔ اے شتو سمجھائینگا، جام ءَ چاتا منا نرسنگ گوادر نہ، جام چڑت کوکار کتے۔ آیاں گو ما رہی۔ کہ میں براتاں، براتاں گو چیا جنگ کنی ما واپس رہی۔ اسے جام گو انا نیلانے ما شیطان آ شتل کنا گوادر پکرا۔ ہمیں کوکار گو واجو دیما تا۔ جتی زامے واجو شمبے۔ شمبے سر سی بیت کپ، نی جنگ بیت نہ، نی میڑو کئی بیت۔ تو منا بھی جا من ترا، تو منا بھی جا من۔ آیانی زگریانی سرداری جنگ بیت صابر۔ و منی یا دومی پیر اسماعیل بھی جنگ بیت۔ دوئیں جنگ بیت۔ رندانی قبر کنگ ٹیما آیاں ہما صابر زو ادا زگریانی میتگا اتکا کہ قبر ہمدا زگری ہمدا، زگریانی ہمدا گونڈکو قبرستانی ہستا۔ اشاں زرت وارت ہمدا کل کو۔ صابر قبر روچ مرچی انگا مشہور کہ صابر قبر ادا۔ انی اسکول تیابانا۔ ہمدا بلال مسجد دیما۔ ہمے جاگہ نام بیتا صابر قبر، صابر قبر، صابر قبر گوشتگی۔ آئینی سردار بیتا آواران والا۔ منی دوئیں پیرکانی قبر ہما بودا۔ شمبے اسماعیل، شمبے اسماعیل جاگہ نہ کنا۔ دوئیں منی پیرکانی قبر۔ ہمودا بیتا، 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 رندا چاری قبر گار بیگن، گڑا منی کستریں پیرکاں شت و ہمے جاگہ بست کم گنبد ڈولیں چو دیوال ڈولیں بت دات۔ منی ورنائی بچکی ٹیما گوادر جنتی بیتا۔ سک وش بیتا۔ غریبی چکی بیتا، سولک چک بیتا، کودا چک بیتا، ہر کس بیتا، یکے گوشے مات پت چکا گوری بیتا، کوجائی بیتا، زگری بیتا، ہر کس بیتا۔ یکیں ڈولا مردم بیتگا، یکیں حسابا بیتگا۔ شوق بیتگا، گل بیتگا، کندگے، مزاکے، سئے سئے روچا مردم ہمشام ہمسوارگا، بلے ہوٹلا کہ اتکا چتا کندگ، مزاک، مسکرا، قصہ، گڑا گڑیں بی ہر کس ہمے ڈول۔ لوگا شام نے، سبارگ نے، بلے ہوٹلا اتکا مزاکیں، کندگیں، شپا قصہ والے، سئے چار ہوٹلا قصہ والے، قصہ جتا شپا، شپے یکا داں کہ خوش بیتاں، گل بیتاں، ورگا نے، ما بیتیں، کسان بیتیں، اسکول ءَ چھٹی بیتیں، شتگیں تیاب ءَ۔ لوگ ءَ ورگ تیار ءَ، بلے ما ہموداں ٹاٹار کابلوش کتا، پکا وارتا، سبارگ کتا، جار چشتہ نیتکیں۔ لیب، فٹبال لیب رندا در گوالی ٹیم ءَ، بلے مئے ٹیم ءَ کہ استیں کاتیالی بیتا، چری بیتا، کپگی بیتا، ہراں ریتی بیتا، درا لیب، باز لیب۔ ہراں ریتی زانے چہ لیبے؟ دو بچک ءَ دست چو کتگاں انت، سجہیں بچکاں۔ آیانی یکے آرڈر، سربری گوشی چیری درا، چیرے دست درتکا۔ چیری گوشی سربری درا، سربری دست درتکا۔ یکے چیرا، یکے سر درتکا، آخر یک بچتے ہمے دوئیں گپتگا۔ دوئیں گپتگا، آرتا توکا نادیتگا۔ نی یکے ءَ وتی سر جال کتا، آئی پاد داشتا۔ دومیگا وتی سر جال کتا، ایشی پاد داشت، نی دوئیں چو ہر ڈولا اوشتاتگا۔ پدا یک لکیرے شنی گولئی ءَ کاتیالا کشتا کہ اے لکیر توکا ہر کس کہ آئی ءَ ما لگتے جت، لگت لگتے آ پدا یک کرے ہما بی، یک کرے در کئے آ ہما بی۔ نی ایشاں ایشی پشت ءَ چکر رتگاں۔ یا رکا نی بچکاں چپ و چاگرد اشتا، ایشا وج کتا، آیا وج کتا، کاتیال چکر رتا۔ اناگہ یک دور کت شیم چکا۔ چکا شرتر سوار بیتا۔ اگاں نہ کپتگاں، نہ کپتگاں، سواریں۔ آیا پدا ہوں وتی وار وج کتا، وار وج کتا، اناگہ تتک۔ اے بدا بلے برے وہدے ہمیشہ کہ جمپ کتا، ہرن چکا نا، ہر کپتگا شترتا۔ گڑا بچکا چامشی ہراں ریت، ہراں ریتا، ہراں ریتا۔ اے لیبی بیتا۔ کاتیالی بیتا، چری بیتا، کپگی بیتا، لیب باز لیب بیتا نا۔ مئے زمانگا دریا شوق بیتا، جی اے دریا نہ بیتا انچو۔ اے صرف گلوئے ٹیما ما کسانیں گلوئے نہ کشتگے اتکا، کمو دو مردمی یدار بیتا ہمودا۔ اے کوہ دیما ہمدا بیتا شتا اتکا، دگہ انگو یدار نہ بیتا، یادیں۔ اے ٹیما یدار دیمزرا بیتا سجیں۔ آیا پاگاس کشتا، پاگاس ٹیما سولیگ ٹیما سولیگ ماہور سرا واڑ کتا کشتا، کر کشتا، سجیں رنگے ماہور کشتا، ماہی کشتا چا۔ چدان والے چدان سرا ماہی کشتا، ماہور یا ماہور، ماہور سرا ماہی کشتا، ماہی سک باز بیتا۔ بری وہدے منی پت زیاں گرماگ ٹیما چانچو نامبو ہمے کشتگا نا، سورو کشتا نا کہ ادر پر بیتا اتکا۔ رنگ پٹی ءَ دانکہ ادار بڈتگ گوں ماہیگا۔ اتکاں جال ءَ سورو با کتگ۔ سورو سک باز بیت۔ ما گڑا شتا، مارا داتے یک یکے، آئی نام بیتہ کاڑی۔ پدا مارا کاڑی داتے یکے، پتا داتا، پدا ناکو حسین اتکا، ناکو آئیاں داتا۔ ہاں، ناکو اتکا، آئی مارا داتا۔ چکر چکر مارا ماہیگ رستا، کاڑی ما با کتا۔ دست پر بیتہ پیسے، کلے پیسے بیتہ نا، نوٹ چو نہ بیتہ خاص۔ والی ءَ، والی بیتہ، بلے والی ءِ کرا کس نہ شتا۔ اگاں مردمے مرتا، مرد و زال مرتا، برات مرتا، چک مات پت، سیاد وارث اگاں مرتا، سیدھا کہودایانی کرا۔ کہودایاں اے فیصلہ کتا۔ والی ءَ گڑا گلگ کتا سلطان سر کہ واجہ ما ادا نشتگاں، منی کرا یک مردمے نہ کہ منی کرا مردے زالے مرتا چی کس نہ، ما ادا نشتگاں، منی کرا سیٹھ کایاں کمو نندا ٹیم پاس کن رو، ما ادا چیا نہ، ما پدا کن گوشے نہ، نند۔ ادا آیانی کرا اچانک ءَ نگورا اینگو آنگو، اگاں جنگی بیتا، دعوی بیتا، جنگی بیتا، گڑا ہما گتا آرتے ہمودا کلات ءَ، فوجانی آنو کلاتی نہیں کپ، ہمے کلات ءَ۔ منی ناکو داؤد نگورے گے، آودم گت مت جنکا بیتا، یہ لاتی جتا مردم کشتا۔ گڑا ہمے ناکو داؤد گتا آرتا بند بیتا ہمے کلات ءَ، تانے کلات ءَ، ہم چی ہمے فوجانی آنو کلات ءَ بند بیتا۔ من گڑا ورگ دیوک بیتا، من مات ءَ ورگ داتا، من سوب برتا رسیتگا، شتگا پدا اسکول ءَ۔ او شامے بھی منا داتے ہم برتگاں، بلے منا کوجاں کسان ءَ، منا کوجانی آنے روگا ترستا۔ چیا؟ کہ او کوجا مردماں گراں براں، اوداں چون کناں، پلانی کناں۔ انچیں قصہ ہی بیتا، نہ چون نہ کتگ۔ چی کجے، عیدگاہ کجے؟ عیدگاہ کہ مسیت کجے؟ مسیت والی ہے گے۔ اے مسیت والی ہے، چکر لوگ بیتا۔ ہمدا لوگ بیتگ، نزرتگ، منا چی کتے، اسکول کتے، چی کتے۔ مسیتا گوں ڈکتا والی لوگ، دو طبقی بیتا۔ گلے۔ آرنا کہ ہستے دگہ نامے نا، اے دور گوادر نہ بیتا، گوادر انچو انعام داتا۔ اشکو نا۔ زانی چیا؟ میل ءَ چہ یدار آیگا بیتا، یک انگریزے توکا بیتا اوں۔ یدار کہ کسٹما پیدا کن۔ اتکا گڑا ہمے انگریزا جست کتا کہ اے ملک نام چی؟ What's the name? آئی ءَ نزانتا ناودے چیے؟ دستا چوکا نو، what's the name? بزاں ملک نام چیے نا؟ دنگا پیدا کنگا دریا۔ نی ہما ناودا گوشی بلکہ ہما لانچا گوشی کہ ننگرے نا۔ ناودا سمجھی کہ بلکہ ناودا اے من جست کرے، اے انگریز جست کہ اے لانچ کجا چہ اتکا؟ گڑا ہما ناودا گوشی واجہ بارنا چہ اتکا۔ بارنا، اے لانچ بارنا چہ اتکا۔ آئی ءَ نہ اتکا گوادر جست کنی نا۔ گڑا انگریز ہمے لکھتا بارنا۔ بارنا لانچ اتکا، آئی ملک نام نہیں۔ گوات در، گوات در، گوات در، بعد مردم نام بھی ہمے ڈولا کم توکل ہل بھی کپی گار بھی رو نا۔ گوات درے دا بزاں ہرچ رنگیں گوات کئے، ہرچ نمونے گوات داں کئے۔ اے ناشی ایں، کمو چو کہ زر ناشی ایں، چو کہتے کوش ایں، اگر طوفان کا واقعی ایں، سنٹ نیما کہتے چلیم ایں، زر نیما کہتے زر گوات ایں، اگر اے سنٹا کہ زر چلیم ایں، اگر اے شمال ایں یا شمالو ایں، چو کہتے برزائی ایں، دو نام ایں گوادر ءِ گوات ایں، دگہ جاگہ نہیں کرنا۔ بازار کہ اصلا شروع ءَ ما کسان بیتگیں، ہما ٹائما شروع ءَ اے ٹائم گوادر بازار ات کراس، بلے شروع شروع ءَ اے تیاب نیما بیتگیں میتگ نا، آنگو دیر بیتگیں۔ گڑا بازار بیتا مرک ہوٹل کجے؟ مرک ہوٹل سیدھا یا بزی داں کہ چو انگو بیا۔ کوجہ نیاما چہ گوزے ہمدا سئے چار ہوٹل بیتاں، سئے چار دکان بیتاں، رندا پدا مرکزیانی ہوٹل، بازار ہمے بیتاں۔ بلے رندا نی گورا وتی لوگ بنداں کتا و دکان کتا، بنداں کتا و دکان کتا، بنداں کتا، ہمے بازار نی کم کم رودان بیتا۔ شاہی بازار نہیں، بلکہ ہما بازار جند یا شاہی بازار پدا اشیا ہمے دیم نی شاہی بازار نی کرو۔ اے ہما چوک ءَ، فاضل چوک ہے نا؟ فاضل چوک چی؟ ہمے جاگہ گوادر بیتا۔ او گوادر فاضل چوک کرا ہمدا ادا دراجی ءَ کپانی بیتہ، بیا داں کہ کوجانی آنو نہ بیتہ، مرک ہوٹل نہ بیتہ، ہمدا داں کہ کپانی بلائیں بیتہ ہما گورانی زمانگا۔ ادا اشانی بلائیں بتے بیتہ۔ اور دگہ یک دو بت و گونڈکیں جاگہ آ دیما بیتگاں۔ اشانی عبادت جاگہ بیتہ، ہمے جاگہ کلات بھی ادا نہ بیتہ آ ٹیما۔ ہما دارا ءِ زمانگ ءِ گپ کنگ ءَ، ہما ٹیم ءَ ایشانی بلاہیں عبادت جاگہے گورانی بیتگ۔ نی رندا کوجا بیتگ آودا، کوہ دیما باطل کرا کوجانی لوگ بیتگ، سودا اتکا۔ رندا پریشان بیتگ، گڑا آیاں گوشتگ کہ ما ہمدا والی شما، مارا بل کلات کرا لوگاں بندیں۔ گڑا والی ءَ اجازت داتگ، اتکا ہمدا وتی لوگ بندیں۔ بنیاد ہما زمانگ ءَ کہ گوادر مردم اتکاں، اے حضرت نوح ءَ چہ سرتر مردم کہ آیاں گوشتی اے مید، مید لفظ مانا میڑ۔ اے وقتا ما برانگی زمانگا اے مردم تیابگاں، اشتہ ماہیگاں گوں مڑتگاں۔ یعنی ماہیگ گتگاں آرتگاں وتی پسگ ءُ گرادگ ءِ واسطہ۔ میڑ۔ ماہیگاں گوں مڑوک۔ ہمے میڑ لفظ مید، مید، مید کم کنی ہما قوم و راج نام بیتا مید۔ رندا پدا حضرت نوح ءَ بوجیگ موجیگ اے رندا شہ سکتگاں، رندا اڈ کتگ۔ اے ہمایاں، برانگی زمانگا ہمے میڑ، میڑ، میڑ ءَ چہ مید، مید، نی مید بیت اتکاں۔ ادا بھی انگا ہما چہ لاتے ہست، ساری ہمے بیتگا۔ اے رندا اینگو سنترا نگورا مردم اتکا نشتگا، چیزے من دال، 2 سال، 4 سال رند، تا پدا ہمے کار شروع کتا، مید یدارا گون بیتا، مید بنتا۔ بلے اشانی وتی ذات، تا گوشے مید شما مید نہ، ما گچکیاں، ما مید نہ، ما ریکانیاں۔ اے ہاو۔ بلے مید اصلا ہما کماڑی میتگا نشتگا، چیزکے انگا استیں، آ مید ءَ، آ نہ گچکی ءَ، نہ آسکانی ءَ، نہ ریکانی، ہچ نہ۔ مید۔ زگری بیتا، پنچ شش کڈک بیتا، اشاں گورانی بندیک شر کتا، چرک گون بیتا تینا، چرکا چہ اشاں بندیک شر کتا، چکدان شر کتا، سیٹاں داتگا۔ رندا اشاں یدارے کارے زرتا، میری کار زرتا۔ منی خیال ءَ 11 چرک بیتگاں، 11 چرک مردماں گون بیتگ، بندیک اڈ کتگ ہمدا۔ او گور انگریزانی قبرستانی بھی ہمدا بیتگ۔ دوسری جنگ عظیمہ کہ جنگ بیتگ، انگریز اے برگ نہ بیتگاں گونا کہ جنگ، گڑا آرتگ ہمدا چارپادی بھی ہما کپا کل کتگ انگریز۔ انگریزانی ہما سلیب انگا موجود ایں، مکے۔ اے کپا 10، 12 قبر بیتگ، آ سلیبی بیتگ چو۔ سلیب انگا موجود ایں، زگرانی میتگا است۔ ہمے قبر سلیب انگا است۔ وقتا دشتا چہ کیچا چہ نا اتکگاں، آیاں نا آرتگاں داتگاں، اشانی کرا، اشاں آیانی بدلہ ماہی داتگاں۔ وقتا۔ او ہروکی بیتاں ایران ءَ۔ آ گوں ہرا اتکاں 10، 15 ہر، جنین مردین گون بیتاں، اشاں درمان زیادہ آرتا نہ باکتا۔ درمان آرتا یا شیرگ آرتا، انچیں چیز یا مزاتی نا، انچیں آرتا نہ میتگاں باکتا۔ گلگ ساری کسٹم کرا بیتا، نی بازار کہ بڑا بیتا، گلگ اتکا بڑا ادا، بازار دپا اتکا۔ ساری کسٹم کر بیتا، کسٹم کر رند پدا ہمدا اتکا گلگ گوڑا۔ ملا فاضل چوک نام واجہ اے مئے سیاسی پارٹی ءَ ملا فاضل نام، فاضل نام زرتا فاضل چوک کتا۔ فاضل چوک و نہیں، اے گلگ پٹ اے جاگہ نا، وقتا چہ گلگ پٹ یا کنر پٹ، نہ وقتا کنر بیتا نا، پٹی بیتا۔ اے جاگہ نام کنر پٹ یا گلگ پٹ۔ گلگا کہ زیادہ وشتر اتکا جاگہ نہ بیتا، ہمدا اتکا داشتے۔ گڑا نام ہمشی گلگ پٹ یا کنر پٹ۔ یعنی انی مئے سیاسی مردم دیتا، ملا فاضل نام اش کتا، اے ملا فاضل وہ گوادر اتکا شاعری سکتی۔ ملا فاضل ءَ وقتے کہ گوادر اتکا، نا اے چیزے باکتا، پدا ہمدا سنگتی ملا عیسیٰ بیتا، ہمائی گوں ہور بیتا۔ ہمائی گوں سنگت بیتا، ہمائی کرا شاعری سکتگی، ہمائی کرا۔ گڑا یک روچے بازارا اے روگا با گور گندی ملا فاضل ءَ، اکش بلکہ زیادہ ہمے اشتری مشتری کار کتا نا، شک واجہ اے، اے بیا، بیا۔ ملا فاضل چی ہے؟ گوشی، بیا واللہ روگن بر توکا ایر کا۔ ملا فاضل بیا۔ گوشی، مندا در برو احوالے کہ فاضل گوادری حمالے۔ گوشی، مندا منی حال برو کہ من گوادری حمالے آں، تئی نہ اشر روگنا بر توکا حمالے آں، ما حمالے نہ آں۔ ملا فاضل ءَ اشتر روان ہمدا نشتہ شاعری واسطہ، ملا عیسیٰ سنگت بیتا شاعری سکگا۔ ملا عیسیٰ ءِ شاعری پدا وڑیں شاعری بیتن، گوادر ءِ شاعر بیتن ملا عیسیٰ نا، کولگری بیتن۔ آئی شاعری ءَ بچار، الف بے، الف بے یعنی بلائی شاعری، الف بے تیسی بلائی شاعر ہم چہ الف اول منا شکریں با حمد و طاعت ای، بے بہائے سازتگ پہ نور محمد النبی۔ تے، تے ترا زیرت کو سنجاں تو بکن گورم شفی۔ سے، سے سبقاں یادکاری کل کوثری۔ ہے، جیم جمالے سازتگ آشپتگیں بالاد تئی۔ ہے حکایتے کنا گوشدار منی دریں پری۔ اے الف بے ءَ بیا دا ٹوٹیا بڑیا۔ اے شعر ملا فاضل ہے۔ کئی بزاں ملا عیسیٰ ہے۔ ملا فاضل پدا ہمشی کرا بیتا شعر شاعری۔ آ وہ کتابے سجیں لکھتا باطل سائق۔ آئی توکا درسیں چیز مان، درس یک لفظ مانا جست کنگ ءِ ضرورت ہے۔ لیبے باں، چکن لیب باں، گورانی نام باں، سیٹانی نام باں، دکان باں، ہر چیز تو گوشے، زمانگ چطوریں، اے کوہ کار، اے تیاب و دریا، یدار و بتیل، ماہیگ و کار، دو آئی توکا، یک چیزے میں یل نہ داتا، لکھتگا آئی تو، درس آئی توکا موجود ہے۔